السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ سارے سارے بھرا ہوسو تے چس اچ، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ جیویں کہ تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل سرائیکی ندیم، اللہ پاک تہاکوں خوش رکھے، تہاݙیاں کمال کمال محبتاں جیویں ساکوں سپورٹ کریندے وے۔ اڄ اساں ٻہوں ہی ٻہوں ہی وݙے ٹک ٹاک سٹار کوں ملدے پئے، یوٹیوبر کوں ملدے پئے۔ انشاءاللہ ساݙے نال محبتاں کیتا کرو، ساݙا پورا ولاگ ݙیکھسو، او تہاکوں بعد اچ پتہ لڳ ویسی کیڑھے بندے کوں اساں ملدے پئے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، ساݙے نال جڑے رہو۔ جیویں کہ اساں ہݨ موٹر سائیکل سٹارٹ کریندے پئے ہیں، میں تے میݙا کزن تے کالے خان ساݙا دوست، اساں انشاءاللہ روانہ تھیندے پئے ہیں ویلے منڈے دے گھر۔ اے ݙیکھ گھنو جیویں کہ اساں وݙے موٹر سائیکل تے ودے ہیں تاں جمپ ٻہوں ہن، انشاءاللہ ٻہوں جلد ملاقات کریندے پئے ہیں ویلے منڈے نال۔ ساݙے دوست رابطہ کیتے ویلے منڈے آکھے تساں خود پہنچ ونڄو، انشاءاللہ میں تہاݙے نال ملاقات کروینداں۔ ایں دھپ دے وچ، گرمی دے وچ اساں ویلے منڈے کوں ملݨ ویندے پئے۔ باقی ساݙے نال محبتاں کیتیاں کرو، اللہ پاک تہاکوں خوش رکھے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اللہ دے بندے، اساں اتنا محنت مریندے ہیں، محنت دے باوجود ساکوں صلہ نہیں ملدا پیا، پتہ نہیں مسئلہ کیا ہے۔ پیکج تاں اوہو جیڑھا تساں لائی ودے رہندے وے۔ مہربانی کیتی کرو، ساکوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ بس ہݨ انشاءاللہ ٻہوں جلد ملاقات کریندے پئے ہیں ویلے منڈے نال۔ بس ہݨ اوندے گھر دے نیڑے آ ڳئے ہیں اللہ دے حکم نال۔ ایویں 5 توں 10 کلومیٹر رہندا پئے۔ ریگستان اچ گھر بݨی پئے، لوک آہدن وسوں تے بݨی پئے۔ اے ݙیکھ گھنو، اے اوندے گھر کے سامݨے جیویں کہ اساں آ ڳئے ہیں، میں تے میݙا دوست، میݙا کزن، اساں تریہے بندے ویلے منڈے کوں ملدے پئے۔ انشاءاللہ دوست میݙا ڳیا ودے اندر پتہ کرݨ ویلا منڈا ودے یا کوئے نہ، رابطہ تاں کیتا ہاسی، انشاءاللہ ولا اوندے نال ملاقات کریندے پئے ہیں۔ باقی ساݙے نال محبتاں کیتیاں کرو۔ اے ݙیکھ گھنو جیویں کہ اوندا بورڈ لڳا کھڑے، ہݨ ایݙو ساݙا دوست ودا ہوسی، اندروں پچھدا پئے ویلا منڈا ودے یا کوئی نہیں ودا۔ اے بندہ سروں ݙو نمبر ہیوے سنگت، کیونکہ بندے کوں سݙوا کے ملدا نہیں۔ اوندا دوست ٻیٹھے تھیا، اندروں بھرا ٻیٹھن تھئے، میݙا کزن ودے تھیا، ویلا منڈا او آہدن کوئی نہیں ودا، جلد آسی ول تہاݙی ملاقات کروا ݙیسوں۔ ہݨ ویڈیو دا پئے کریندے ہیں اینڈ، انشاءاللہ اڳلی ویڈیو تے ساݙے نال محبتاں کیتیاں کرو۔ باقی ہݨ ویڈیو دا اینڈ پئے کریندے ہیں، اللہ پاک تہاکوں خوش رکھے، تساں اپݨی حفظ و امان اچ ہووو۔ شکریہ، اللہ حافظ۔